اڙي باقي اسان ڇا گهٽ آهيون ڇا ڙي. تون سوا شينهن آ مون خبر آهي ڏس ٻانهن ٻڌائين ٿو هاڻي اهي 50 فوٽ واري گهٽي ٿي مهرباني ڪري هاڻي کيس. اڙي وڃان ٿو ڙي چڙين ڇو ٿو ڙي. مهرباني ڪر مهرباني ڪر مان غلطي ڪري هڻي چوت کي هيڏي سڏي ڪيم آچر. نه بابا آچر سائين نثار شاهه. ها ها اهو اهو. ها آهي آهي هوڏي لاڙڪاڻي ۾ آ. لاڙڪاڻي مان ان جو نمبر اٿي؟ ان جو نمبر پاڻ وٺڻ وڃان ٿو مان هوڙ ۾ سور آ مان نمبر ڊليٽ ٿي ويو مان وٽ ٺيڪ آ ها ان سان شام سو مان جهاڙ هڻائيندومانس. جهاڙ هڻائيندي مون وٽ نمبر نه اٿس يار مان ويڊيو ٺاهيندومانس. اڙي مسئلو ئي نه اهو مسئلو حل ٿي ويو تنهنجو. هين. يار اهو آچر ناهي آچر ٿلهو ٿي يار ٿلهو ٿي آچر پٿر دنيا ۾ آچر نالو ٿلهو ٿي سنڌ جو ادڪار مشهور ٿي اداڪار هني جو نمبر کپي ٿو ڪوئي ڏي ئي نٿو آخري نمبر تنهنجو هيو هن جي لاء تو ڏي ڪال ڪئي آ مهرباني ڪر نمبر ڏي يا اٿي نمبر به ميسيج ڪر ڇا تو وٽ ناهي ڇا. ٺيڪ آ مان ٻئي ڪنهن سنگت کي ڏسان ٿو. اودا اودا. جي وا. هيڏي ته اچ. ٿورو هيڏي ته آ اتي ته آ ڌڪ نه هڻندومانء. اهو آچر نه آهي ٿلهو زپوٽو. ڪهڙو آچر؟ اهو ڊرامن وارو. الائي ڀاء آچر الائي ڪهڙو آ مان کي ته خبر ناهي. هن جو يار نمبر کپندو آ. نمبر مان وٽ موبائل ئي ڪانهي مان وڃان ته رونبي تي. ٺيڪ آ تو وٽ ناهي موبائل ته پوء هني وٽ موبائل به نه هئي متان ٻيو ڪوئي اچي هني وٽ ڏسان موبائل هجي نمبر هجيس. هني وٽ به نمبر نه هيو هاڻي ڏسان ٻيو اچي ٿو هڪڙو انهي کي ڏسان. آ مولا ڪوئي اچي مومن جيڪو آچر جو نمبر ڏي مان حال احوال ڪيان هن سان. وڏا اهو ڳالهه ٻڌ آچر ناهي آچر. ڪهڙو آچر؟ اهو ٿلهو زپوٽو. ڪهڙو ٿلهو آ وري؟ اهو ڊرامن وارو هن جو نمبر اٿي ڇا؟ نه با نه. نمبر ناهي؟ نه نه. اڙي پوء اهو ڪيئن وٽ هوندو يار؟ هتي ويهان هي هني وٽ به ناهي هني وٽ به ناهي. هني وٽ به نمبر نه آيو. هي ٻه هرما ٽپي ويا. ٽيون هرما متان ڪوئي اچي. اسان وٽ ٽچ آهي ته نمبر به ناهي. هجي ها ته وڊيو ڪال ائين ڳالهايانس ها. نمبر به ناهي. متان ڪوئي اچي. هني وٽ هوندو يار. هي ايڪٽر لڳي ٿو. السلام عليڪم. هيڏي هيڏي هيڏي. وعليڪم سلام. وڙهين ٿو، ساهه ڪڍين ٿو، ويٽنگ ڪرين ٿو، ڇا ڪرين ٿو؟ اهو موبائل اٿي نه؟ موبائل آهي ڙي آهي. اهو پوء تو وٽ نمبر آچر جو پڪ هوندو. اهو نمبر اٿي نمبر اهو آچر. کوڙ نمبر کوڙ کوڙ. کوڙ نه کپن صرف آچر جو کپي آچر نه آهي اهو ٿلهو زپوٽو. آچر جو نمبر اٿي آچر جو. آچر هڪڙو منٽ هڪڙو منٽ. ها انهي وٽ هوندو. اڙي اڄ ته ڇنڇر آ سڀاڻي آچر ٿي. هين. ها. اڙي اهو آچر نه اداڪار آچر اداڪار نه. اڙي اداڪار اسان ڇا گهٽ آهيون ڇا ڙي. ائين هو گهڻو آ بابا هن جو نمبر اٿي ڏي نه ته مٿو نه کاء ڪن ۾ سور پئجي اڙي نمبر ڪهڙو هوندو آ نمبر فون وارو موبائل وارو ٽيليفون وارو. موبائل وارو موبائل وارو هن سان ڳالهائيندم ويڊيو بيڊيو ٺاهيندم. ها. ها اٿي ته ڏي هاڻ مهرباني ڪر ٻه ڄڻا ٽپي ويا انهن وٽ به نه هيو. آچر جو نمبر ناهي ڙي. پوء مٿو ڇو ٿو کائين ڙي، پوء رستو پڪڙ نه. پوء پري ٿي ته مان هيئن ٽپان ڙي. ٽپ هيئن گم ٿي مٿي جا سور پئسا لاء ائين ڪري ٿو ڄڻ. اڙي باقي اسان ڇا گهٽ آهيون ڇا ڙي. تون سوا شينهن آ مون کي خبر آهي ڏس ٻانهن ٻڌائين ٿو هاڻي اهي 50 فوٽ واري گهٽي ٿي مهرباني ڪري هاڻي کيس. اڙي وڃان ٿو ڙي چڙين ڇو ٿو ڙي. مهرباني ڪر مهرباني ڪر مان غلطي ڪري هڻي چوت کي هيڏي سڏي ڪيم. نمبر به نه هيس رهندو منهنجو ڪن بند ڪري ويو. وڏو ڪو ظالم هيو. هل ويڻا هي ته وڙهي پيو اصل ائين وڙهي پيو ڄڻ اصل ڪاوڙ هيس مون تي. وڏو ڪو ظالم هيو وري هيئن لائي ڪري ڳالهائي پيو هي ڙي. وٺان سان مڪن سان پر ٿورو رعايت ڪري بريڪ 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 ٿورو بيهه ٿي اهو جيڪو. ڇا ٿيو مسئلو ڇا آهي؟ آچر ناهي آچر. ها. ڊرامن وارو آهي ٻيڙي ٻيڙي آچر. اهو نه ڊرامن وارو اداڪار. آچر. آچر. نه بابا آچر سائين نثار شاهه. ها ها اهو اهو. ها آهي آهي هوڏي لاڙڪاڻي ۾ آ. لاڙڪاڻي ۾ آ ان جو نمبر اٿي؟ ان جو نمبر پاڻ وٺڻ وڃان ٿو مان هوڙ ۾ سور آ مان نمبر ڊليٽ ٿي ويو مان وٽ ٺيڪ آ. ها. ان سان شام سو مان جهاڙ هڻائيندومانس. جهاڙ هڻائيندي مون وٽ نمبر نه اٿس يار مان ويڊيو ٺاهيندومانس. اڙي مسئلو ئي نه اهو مسئلو حل ٿي ويو تنهنجو. پر ڳالهه ٻڌ او ڇا چوندا اٿسي. ڇا؟ جي آ ته جهان آ. تون نمبر وٺائي ڏي چانهه توکي حق واري هوٽل تي ماني کارائيندم. صحيح بس ٺيڪ آ مان جهاڙ هڻندومانس اهو موبائل ڏي مان نمبر هڻائي اچان. تون موبائل نه ڏيندومانء اهو تون هن سان مليو آهين؟ اي هو مرشد آ مان هن جو مريد آهيان خليفو آهيان هن جو. هين؟ ها. پوء مرشد آ. پوء ائين ڪجانء، هن جو نمبر وٺي مون کي آڻي ڏجانء، پوء مان توکي هوٽل تي ماني کارائيندم. بس موبائل ڏي ته مان نمبر هڻي هيئن ويم هيئن موٽي اچان ٿو. تون کي ٻه ٽي ڏينهن لڳي ويندا هن نه جي لاء بابا موبائل مان جي نه. هوڙ ۾ سور آ، تون هتي ئي ويٺو هوندين، مان هيئن موٽندم نه نمبر توکي ڏيندم سائين جو. تون موٽ مان هتي ويٺو آهيان. اڇا. ها نمبر صحيح آ، ياد ڪري صحيح آ. وٺ ڏجانء. اي واندا واندا ماڻهو ٽڪرين ٿا، هن مهل ٻيو ڪم نه ٿي چئي ڀلا. ٻيو نه آهي نه ڪم. بيوقوف. تون نمبر وٺي آ. هي يار ڀلو ماڻهو هيو. متان وٺي اچي نمبر. دوستو اسان جا تمام ويڊيو ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل اسرار ايري آفيشل کي سبسڪرائيب ضرور ڪجو.